Salam alaikum wa rahmatullah. Géométrie de quelques molécules, c'est ça notre leçon aujourd'hui. Je vous fais la règle des duets, de Dieu et de l'octet, les deux règles. Je vous la représentation de Luis et la représentation de crâne. فهاد الدرس اللي مهم بزاف وباش ما نوصلوا ليها خصنا اول حاجه نتعرفوا على la structure électronique des gaz rares. Lorsqu'on pose une question, c'est quoi un gaz rare? Donc غادي ناخذ le tableau périodique اللي عندكم في المانيوال étincelle, sinon غتلقاوه في اي livre كاين بحال هذا. C'est ça le tableau périodique اللي فيه كاع les éléments وكاع les atomes اللي كاينين في la nature لحد الان. دونك غادي تمشيو à droite du ce tableau غادي نلقاو هاد les atomes كلهم اللي بهاد اللون اللي هو لو بلو في هاد الحاله هادي. On a parfois les couleurs تختلفوا. دونك غادي يكون عندنا الهيليوم، النيون، الارغون، الكريبتون وغاديين هادو كلهم ils s'appellent des gaz rares بالعربيه الغازات النادره. دونك علاش هما مسمينهم الغازات النادره؟ حنا غادي ناخذوا بيان سور في هاد الدرس دائما تنخدموا بلي زيليمون اللي عندهم ان نيميرو اتوميك زد انفيريور ا 18. يعني من الهيدروجين واحد حتى الهيليوم اللي هو جوج، وغادي ليثيوم، بيريليوم، بور، كربون، حسيتي هاد السطر الثالث كله حتى الارغون. دونك هادو اللي غادي نبقاو تنخدموا بهم في هاد الدرس كامل وبالنسبه للنيفو ديال ترون كومون. اذا حنايا غادي نقتصروا فقط على هاد لي 3 زاتوم اللي يسموا ايضا لي غاز رار اللي هما باردون اللي هما H E هيليوم، N E néon et AR c'est l'argon. Donc on cherche la structure électronique de ces gaz. Pour le hélium, le numéro atomique هو هاد العدد اللي تيكون مكتوب الفوق هذا. Pour le hélium, il a deux protons ou bien deux électrons. Pour le néon, il a 10 et pour l'argon 18. Donc on a 10 et 18. La structure électronique هي اللي تنديرو فيها الطبقات اللي هما K و L و M وتنعمروهم على حسب le nombre des électrons puisqu'on a deux protons donc deux électrons. Donc la structure électronique c'est K2. Pour le néon K2 L8. Pour l'argon K2 L8 M8. Comme vous voyez, tous ces éléments-là, les gaz rares, عندهم في la couche externe آخر طبقة اللي هي بالنسبة للهيليوم هي K، بالنسبة فيه جوج ديال les électrons. Pour le néon, la dernière couche c'est L, elle contient 8 électrons. Et pour l'argon, la couche externe c'est M, elle contient 8 électrons. Normalement, باش نقولوا بلي une couche est totalement remplie ou bien elle est saturée، خاص يكون K يكونوا فيها جوج وهذا ديجا فيه جوج، L خاص يكون فيها 8 وهذا ديجا عنده 8، et pour M خاص يكون فيها 8 والارغون عنده 8. Donc les trois éléments ils ont une structure électronique qui est saturée. Donc il n'est pas besoin de perdre ou bien de gagner des électrons pour qu'ils soient stables. Et puisque leur couche il est saturé, leur couche est vraiment saturée, يعني ما خاصها والو باش انها تهبط. Alors ملي تنقولوا بلي هاد les éléments ils sont stables يعني مستقرين، يعني ما غاديش يفقدوا الكترون، ما غيكتسبوا الالكترون. يعني le fait انه le hélium il va se transformer en un ion يتحول لنا ل He+ ولا He2+ ولا He- impossible. La même chose pour le néon, pour l'argon ou bien انه يخلق ليا une molécule مع d'autres atomes impossible. يعني هادو ils sont stables sous forme des atomes، يعني ما تدخلوش في des réactions chimiques نهائيا. غادي نشوفوا d'autres atomes par exemple. Donc بالنسبه لينا هادو les éléments sont saturés et sont stables, c'est pour cela qu'ils appellent des gaz rares. يعني هما ما محتاجينش انهم يتحولوا des ions pour qu'ils soient stables. Donc سالينا le cas ديال les gaz rares. Donc on passe à d'autres éléments bien sûr pour le numéro Z inférieur ou égal à 18. Par exemple le chlore. Alors, le chlore il contient 17 protons, ça veut dire 17 électrons. Donc les autres éléments, donc les autres atomes, comme le chlore, Cl. Le chlore il a 17 protons, sa structure électronique c'est K2L8M7. Donc 2 plus 8 c'est 10 plus 7 c'est 17. Sa couche externe il contient 7 électrons. 7 électrons. Normalement pour qu'il soit stable خاصو يكون فيه 8 ديال les électrons، هذا فيه 7. Donc il n'est pas stable.
puisqu'il n'est pas stable عنده deux possibilités soit il perd les 7 électrons غيفقدهم كاملين الفات انه غيفقد لي 7 الكترون يعني نورمالمون خاصو يكون عنده 8 باش يفقد 7 ديال لي زالكترون يعني اكثر من النص ما يمكنش انه يتقبلها العقل أو يعني حتى حنايا بالنسبه لينا كانسان يكون عندي 7 ديال الحوايج خاصني غير واحد باش نكون ستابل ونفقدهم كاملين او لا. الحاله الثانيه هو انه يكتسب واحد يعني لي دو كا هما هادو سوا لو كلور سي il va perdre 7 électrons إلا مشات ليه 7 الإلكترون غتكون عنده لا ستركتور إلكترونيك هي K2L8 يعني تحول من أتوم لإيون. إيون اللي تيكون عندي الأتوم إلا بيردو ان أو بليزيور إلكترون تيتحول لأن إيون بوزيتيف. دونك الإيون اللي غادي يتحول ليه هو Cl7 بلس أو لا لو كلور il va gagner combien d'électrons? Un seul électron. يعني la structure électronique غتكون هي K2L8M8 يعني لو كلور غتولي هو Cl ion négatif اللي هو Cl moins 1 تنكتبو غير موان. يعني كما قلت لكم لو فات انه يربح يفقد 7 كلها راه اكثر من النص بحال اللي قلت لكم عندكم 7 المليون وباش تكونوا ستابل يا اما تفقدوا دوك 7 تخلوا عليهم او لا تربحوا مليون. اكيد غادي تقولوا لي كلكم خاصنا نمشيو نقلبوا على داك المليون باش نكونوا مرتاحين. اذا حتى هو هذاك الشيء يعني هاد لا بوسيبيليتي il n'existe pas. يعني لو كلا غادي تحول من اتوم Cl17 الأش الإيون Cl موان بالطبع 17 بروتون ما تيتقاسوش اللي تيتقاسو هما لي زيليكترون. alors la structure électronique de ces de cet ion négatif هي K2L8M8. maintenant في عنده 8 donc هاد ليون il est stable ولكن sous forme d'atome le chlore n'est pas stable. إذا هادشي اللي تيبقاو تيديروا les atomes. le fait أنه il va gagner ou bien il va perdre un ou plusieurs électrons شكون تيتحكم فيه؟ donc كاينين des règles. donc هاد la règle كاينين دو règles كاينه la règle de Dieu et la règle de l'octet. Donc, je te dis la règle de Dewey. La règle de Dewey, elle dit que pour le numéro Z inférieur ou égal à 5, les homos, donc lithium, donc l'hydrogène. donc ها هما اللي كاينين لنا في لو طابلو اللي عندهم واحد اصغر من 5 يعني واحد الهيدروجين الهيليوم 2 الليثيوم 3 البيريليوم 4 والبور 5 فقط. هادو كلهم تطبق عليهم لا ريغل دو دوي. اي سي كوا لا ريغل دو دوي؟ دونك غادي نشوفوا بعدا لا ستركتور الكترونيك ديال كل واحد. الهيدروجين عنده واحد، ليثيوم في لاكوش اكسترن عنده 1 سول الكترون، بيريليوم 2 اي لو بور 3. يعني كلهم عندهم اون ستركتور كي ني با ساتوري. الوغ شنو غادي يديروا؟ غادي يا اما يفقدوا ولا يكتسبوا واحد الالكترون باش انهم يكونوا ستابل. بالنسبه لينا الهيدروجين باش يكون ستابل دايوغ الهيدروجين سي ان كا بارتيكولير. دونك هاد الالكترون عنده دو بوسيبيليتي، يا اما يربح واحد الالكترون تولي عنده K2 يا اما يفقد هاد الالكترون وغادي يولي عنده K0. ولكن الفت انه يلفا بيردر ان الكترون غادي يتحول انيون اللي هو انيون بوزيتيف اللي تسمى كاتيون. يعني من اش لاش بلس. دونك باش نجاوبو مزيان باش ما تلفوش. donc عندنا l'hydrogène H n'est pas stable. alors pour qu'il soit stable il va se transformer à un ion H+, donc il va perdre un électron. donc غتولي la structure électronique هي K0 déjà n'existe pas يعني ما عنده حتى شي الكترون. هذا الا كان بغى يتحول ايون لانه كاين نوت بوسيبيليتي انه لا ستابيليتي ماشي ديما تكون على شكل لي زاتوم خصهم يكونوا ديزيون. ممكن يكون ايون ممكن انه يتحول لموليكول في البلاصه بلا ما يتحول يدوز من المرحله ديال انه يكون ايون ولا ما يكونش. يعني يقدر يشكل دي ليزون افيك دوطخ اتوم يشكلوا لنا جزيئات او في هذه الحاله راه ممكن انه يكون ستابل. الوغ نشوفوا الليثيوم. بوغ الليثيوم حتى هو عنده دو بوسيبيليتي، يا اما في هاد لاكوش اكسترن هي اللي تنبقاو تنركزوا عليها ماشي لي زوطخ كوش. عندي لاكوش اكسترن هي ال فيها واحد الالكترون باش يكون ستابل خاصو يكون فيها 8
او لا يفقد هاد لو ان كامل وتبقى عنده غير جوج. اشنو اللي سهل؟ واش انه يكتسب 7 ديال لي زيليكترون باش تولي عنده ال 8، ولا يفقد هاد الواحد؟ بيان سور ديما تنقارنو مع النص. النص ديال 8 هو 4. الا كانوا كتر من 4 اذا هو خصو يربح، الا كانوا قل من 4 اذا هو خصو يفقد. اذا بالنسبه لهذا قل من 4 واحد اذا غادي يفقد. بما انه غادي يفقد اذا غادي يتحول ال اي فقد واحد، اذا ال اي بلس غتولي ستركتور الكترونيك هي K2. Maintenant K2 عنده 2 électrons في لاكوش اكسترن. وشكون هو لو غاز رار اللي عنده K2؟ يلا شفناه قلنا هو لو هيليوم. لو هيليوم سي ان غاز رار. اذا هذا تيشبه شكون؟ تيشبه لا باردون الهيدروجين. قلنا سي ان كا بارتيكولير، حاله خاصه. دونك هذا تيشبه الهيليوم. نشوفوا البيريليوم. البيريليوم لا ميم شوز. باش انه يكون ستابل خاصو يا اما 6 ديال لي زيليكترون باش تولي عنده K2 و 8، او بيان يفقد هاد لي جوج تولي عنده K2. اللي سهله هي انه 6 ديال لي زيليكترون كتر من النص. اذا هذا غيفقد هاد جوج ديال لي زيليكترون كاملين، غتبقى عنده لا ستركتور الكترونيك اللي هي K2، يعني فقد جوج. اذا غادي تحول الانيون اللي هو بوزيتيف، فقد جوج دونك 2 بلس. دونك لا ستركتور مانتونون سي K2 اللي نفس الشيء تشبه الهيليوم. Alors le dernier c'est le bore. La même chose, il contient 3 électrons. باش يكون ستابل خاصو 5 و5 اكثر من النص اللي هو 4. اذا غادي يفقد هاد الثلاثه وغادي يتحول الانيون اللي هو بي 3 بلس. دونك لي ستركتور الكترونيك ديالو هي K2، وبالتالي تتشبه لشكون؟ لا ستركتور ديال لو غاز رار اللي هو الهيليوم. دونك هذه هي لا ريغل دو ديو. لا ريغل دو ديو بالنسبه لهاد لي زيليمون كاملين، pour qu'il soit stable, l'hydrogène, lithium, beryllium et le bore, il essaye d'acquérir la structure électronique du gaz rare le plus proche. Et le gaz rare le plus proche dans ce cas-là, c'est le hélium. Alors, غادي يحاولوا كلهم أن تكون عندهم K2 de la fois. Bien sûr, un rappel, l'hydrogène, c'est un cas particulier. Le cas ديال les ions. On passe maintenant à la règle de l'octet. Donc la règle de l'octet, l'octet في l'informatique ça veut dire 8. Alors كلهم بما انه هادو دوية يعني جوج، اذا الاخرين خص تكون عندهم 8 كما شفنا بالنسبه للكلور. لو كلور عنده دو بوسيبيليتي، يا اما L8 يا اما M8. بما انه عنده 7 يعني اكثر من النص، اذا غادي يكتسب هذاك الالكترون باش يتحول لCl-، وبالتالي ستركتور فيها 8 زيليكترون في لاكوش اكسترن. دونك راه هو ستابل في هذه الحاله. اذا شنو هي لا ريغل دو لوكتي؟ انهم كلهم غادي يحاولوا تكون عندهم 8 الكترون سور لاكوش اكسترن، غيكونوا تيشبهوا لو غاز رار لو بلو بروش، سواء لو نيون اللي هو ان او اللي شفنا دابا، سواء لارغون اللي هو ار. الوغ نشوفوا هاد ليكزامبل ديال لازوت ان. لازوت ان فيه 7 ديال لي زيليكترون، 7. دونك K2 L5 هنا 7 L5. في لا ستركتور لا كوش اكسترن عنده 5 الكترون. عنده دو بوسيبيليتي، سواء انه يفقد هاد الخمسه كاملين او لا يربح 3. كما قلنا الا فقد اصلا 5 هو ما داخلش في لا ريغل دو دويي. لا ريغل دو دويي بور زد انفيريور ايكال 5 اذا ميمكنش يكون تيشبه الهيليوم. اذا البوسيبيليتي الوحيده اللي عنده هو انه يربح هاد 3 ديال لي زيليكترون. ملي غادي يربح 3 ديال لي زيليكترون غادي يتحول من ان لان 3. إذا 3 موان 3 موان. دونك هاد 3 موان ربحهم، يعني غادي يتزادوا على هاد 5 غيوليو 8. غتولي لا ستركتور الكترونيك هي K2L8. وديال 8 هادي هي ديال لو نيون لو غاز رار لو بلو بروش اللي هو Na. ان اوتر اكزامبل بحال كيما قلنا لو كلور شفناه. اذا لا ستركتور الكترونيك K2L8M8 هذه فيها M. دونك لو غاز رار لو بلو بروش دون سو كالا هو l'argon، دونك تتشبه ل AR. Donc vous pouvez faire la même démarche pour tous ces atomes là اللي هما le carbone, l'azote, l'oxygène, le fluor, sodium, magnésium, aluminium, silicium, في phosphore, soufre et le chlore. L'argon, l'onion ou le hélium ما دخلتهمش فيهم parce qu'ils sont déjà des gaz rares. Donc هذه هما la règle de Dewey et la règle de l'octet. Donc بالنسبة لهذا، بالنسبة لا فورمول دو لويس بيان لا ريبريزونطاسيون دو لويس باردون، غادي ندير لها فيديو بوحدها باش نشرحها لكم اون ديتاي في الفيديو اللي جاي ان شاء الله.